اچھا، مئے کرا ساڑی ایں واجہ جاوید حامد کہ یک بلاہیں انفلوئنسرے، سیاسی مردمے اور پلس میڈیا ءِ توکا یہ سک باز، مطلب یہ رو آستی میڈیا ءِ بارہ باز زان اور علاقہ ءِ توکا یک بلاہیں نامے، جنریشن، نوکیں جنریشن ءِ توکا۔ تو آئی ءَ مرچی موجود ایں مئے کرا اور ما پروگرام ءَ چہ بعد نوں جست کنگ لوٹیں واجہ کہ کوشکلات توکا یہ پروگرام کہ بوتا یہ سرمنی، تو ایشی بارہ آئی چی خیال ایں؟ جاوید صاحب، تئی باز باز مہربانی تو موجود ئے۔ اچھا، تو مرچیگیں پروگرام ءِ بارہ تئی چی خیال ایں کہ واجہ کہ سر شعیب ءَ کہ پروگرام کتگا، یہ اسکول پچ کتا یک دمگ ءَ تئیگا، کوشکلات ءَ، تئی چی سوچ ایں بارہ ءَ؟ تو چی سوچ ئے؟ اولی گپ اش ایں کہ ہر یک مردمے آزاد خیال مردمانی گپ ما لہتی ما خیال ما یعنی مطلب بند آں۔ آ و چیزی نہ سوچی، آ و یہ ذہن جند بند ایں خیال۔ آ آزاد خیال چہ کجا نوجوانی بہ بی، کجا مردمی بازار توکا، آئی سوچ ہمیشی کہ منی بازار کجا نیمگا ترقی نیمگا بروت۔ یک ترقی روڈ و اسکول و اسپتال و دگہ چیزاں و لہتی ترقی تئی تعلیم ایں، علم ایں۔ نوں وہ یہ اسکول بارے ءَ منی گوں شعیب سرا پیسرا تقریباً ہمیں بارے ءَ گپ بوتگ کہ تو یہ ٹیوشن سینٹر کتا، ایشی دیمترا یک وڑی نہ وڑی ایشی اسکول شکلیا بیار۔ و دوشی من گوں آئی ءَ گپ بوتگ ءَ، من حال داتگ کہ تو اتکگ ہمدا میں اشکتا، ما اسکول شکلا کتا، تو بیا حالاں من سک باز وش بو کہ پچا میں وتی خواہش بوتا کہ میں گونڈو ما انو نشتگیں، میں گروپ ہستاں واٹس ایپ یا فیس بک کے کہ ہما علم بارہ کہ گپ بی گڑا ما سرا کم چو برز کنیں، چو میں منی سینہ تان کے ما اردو گوشنتی کہ ما فخری گوما گوشیں کہ میں بازار گونڈو، ما پلان اسکول وتی چوشینا چیلنج کئیں کہ منی گونڈو آئی اسکول چی گونڈو چی قابل تراں۔ بالکل، فخری سمجھے گا۔ ہاں، یہ قابلیت میں ماسٹر پدا صاحب بوتا کہ آئی یک جہدی اسٹارٹ کتا، پدا میں کئی سر شعیب شکل آورتا و سر شعیب گونی دیمے برگانی۔ باز وشیں گپی و دومی چی منی خیال ایں کہ کشکلات نام بازار چہ کشکلات۔ کشکلات ءَ تمپے نام ءَ پجا کاراں۔ اچھا۔ منی خواہش ایں کہ کشکلات ءَ علمے نام ءَ پجا بیاراں کہ تو کجام بازار ئے گے، من علمے بازار ئے گاں۔ اے میں خواہش ایں کہ میں بازار علمے نام سرا زانگ بی۔ بالکل۔ بشیر بیدر صاحب ہم تعلق چہ ہمدا ہم۔ ہاں، یک ہستی، یک نامی بوتا، ٹیچر بوتا، مطلب ہستے آ۔ اچھا، نام و توار آوا، یعنی بالکل۔ آ تو یک تاریخی آوا ہستی۔ تئی والد صاحب ہم ٹیچر بوتا۔ آوا، یعنی ہما تاریخاں تک کہ ما بلوچ قوم علاقہ تا ہستیں، آیانی نام زندگاں۔ بلے گپ چی؟ نو من ماسٹر حامد صاحب چوکاں۔ نو ہر کسی ماسٹر حامد چوکیں۔ پدی من وترا انچیں قدی بدئیں نا۔ باندا روچ، گڑا منی چوکاں یا نام بھی کئی چوکیں، جاود چوکیں۔ صحیح۔ انچو بیدر صاحب ایں۔ انچو سر شعیب ایں، سر شعیب مرچی یک حدی ہم میں تحصیل تمپا ما زاننے۔ ما امید کنیں کہ چیزی وھدا بعد آئی ءَ تربتا ہوں زاناں۔ بالکل۔ اے دگراں چو بیدر صاحب ءَ شاں زاناں۔ جی، بالکل۔ مئے خواہش ایں کہ مئے بازار، مئے بازار نہ بلکہ پورا بیلٹ کہ تعلیمی لحاظا دیما برتیں۔ امیداں کہ اے وڑا اگاں دیما مئے ٹیوشن سینٹر چو کامیاب بوتا، اگاں اسکول سینٹر مئے کامیابی، تمپ نظر آباد چما دور ونہ، 4-4 کلومیٹر فاصلہ ایں۔ امید کنیں آ ہم تمپے گونڈو کشکلات کہاں وانگا۔ مئے واسطہ فخرے گپے۔ بالکل، بلائیں گپے۔ جاوید صاحب، باز باز مہربانی تئی۔ سلامت۔ شما کہ شما مرچی مئے اے اسکول شین اتکگے و شما منتوار توجیل ہے و توجیل مئے فیورٹ ایں۔ Thank you. Thank you. درست، باز زیادہ ظاہر ہے۔